بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. برات و عزیزیں واجہ، اے کتاب بلوغ المرام کہ آ اہمیں کتابے، اشتوکا فقہی مسائل گیشتر بیان بیتگاں، یعنی عبادتانی مسائل، نبی صلی اللہ علیہ وسلم احادیثاں چی، یعنی نماز طریقہ، زکوٰۃ، حج وغیرہ، ارکان اسلام ہرچی کہ استاں، نکاح، معاملات، اے بیان بیتگاں۔ تو بلے اشی آخری امام صاحب ابن حجر رحمۃ اللہ علیہ اے کتاب الجامع آورتا۔ اے ادب ءَ چہ تعلق داری، یعنی ہرچ حدیثے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ آ آداباں چہ تعلق داراں، اے واجہ ہمدا آورتگاں۔ اور اے عظیمیں، مزنیں کہ ہستیں، بہترین اور وشیں نبی صلی اللہ علیہ وسلم ءِ فرماناں، اقوالاں کہ ہر مومن باید آہاں بزانت و آہانی سرا عمل بکن۔ تو انشاءاللہ مرچیگا چہ اے درس شروع بیتاں کہ کتاب بہلی اور پدا عیدا چہ بعد انشاءاللہ۔ تو امام صاحب گوشی کتاب الجامع، باب الادب، ادب بارہ احادیث، ادب بارہ احادیث۔ تو ادب ہر ہما قولے اور ہر ہما فعلے، ہر ہما کارے، کردگارے اور گپے کہ آ شرین آئی تعریف بی، آ ادب توکائیں۔ اور ہرچی کہ خرابین آ بے ادبی توکا کہتے ہیں۔ تو اشتوکا مختلف احادیث واجہ آورتگاں۔ اولی حدیث ما شما مرچی واننے آ ہمیں حدیث ہے، وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، قال رسول الله صلى الله عليه وسلم: حق المسلم على المسلم ست، إذا لقيته فسلم عليه، وإذا دعاك فأجبه، وإذا استنصحك فانصحه، وإذا عطس فحمد الله فشمته، وإذا مرض فعده، وإذا مات فاتبعه. رواه مسلم. صحیح مسلم حدیث ہے۔ تو اشتوکا واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مسلمان سرا حق، یکے دومی حق ہستیں، اور آ حق ششاں، یعنی شش حق کہ نبی صلی اللہ علیہ وسلم ای حدیث تا بیان کتا۔ آیا حق ہمیں ششاں مسلمانانی، اگاں گیشتر حق بازاں، حق بازاں، بلے چونکہ اشانی تاکید یہ چیزانی زیادہ اتکا، اور چونکہ یہ طریقہ علم ہے کہ کم کم کا پیش کنگ تاکہ حفظ بی، تاکہ یاد بی۔ تو یہ حدیث توکا شش بیان کتا۔ صحیح بخاری مسلم دگہ حدیث یا اودا پنچ بیان کتا۔ تو ادا واجہ فرمائیں صلی اللہ علیہ وسلم، حق المسلم علی المسلم، مسلمان سرا مسلمان حق آ ششاں۔ تو اے حق لہتے ہما حقوق ہم برات واجہ کہ آ واجب و فرض درجہ ہیں۔ لہتے حق ہستاں کہ آ واجب و فرض درجہ ہیں۔ لہتے حق ہستیں شانی توکا کہ آ مستحباتانی توکا کاینتے، مستحباتانی توکا کاینتے۔ انچو کہ دیما انشاءاللہ درو بیان با۔ اور دومی چیز ادا واجہ فرمائیں، حق المسلم علی المسلم، مسلمان مسلمان سر حق۔ یعنی حق دومی مسلمان براتے تی گردن سرا، تئی حق آئی سرا کہ ای حق بایدیں ادا کنگ ببا۔ تو ادا چہ ای معلوم بی کہ غیر مسلم حق نیستا۔ مئے سرا غیر مسلم حق، ای حق مسلمانانی گا۔ نی پدا اشتوکا مرتبہ انشاءاللہ کائیں بیان با۔ تو اولی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اذا لقیته فسلم علیہ۔ اولی حق آنی توکا ہمشی کہ ہر وہدے مسلمان یکے دومی شما ملاقات کنے، ملے، ہور بے، تو فسلم علیہ، ای سلام بدے۔ سلام دیگ مسلمان سرا یکے دومی حق۔ تو سلام اشی بلائیں اہمیت ہے اسلام تہا۔ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثانی تہا فرمائیں کہ شما مومن بت نہ کنے تا وقتی کہ شما ودموتا دوستی مدارے۔ شما دلانی توکا یکے دومی دوستی بی بی۔ نی دوستی شمئے دلیل ایں کہ شمئے ایمان کامل ایمان بیت کن، وگرنہ مکمل ایمان بیت نہ کن تاکہ یکے دومی دوستی نہ بی۔ اور دوستی طریقہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی ہمشیں کہ افشوا السلام بینکم، ود مت سلام شنگ بکنے، سلام شنگ بکنے۔ شنگ کنگ سلام باید مسلمانانی معاشرہ توکا ہر جگہ بی بی۔ فرمائنتے، فسلم علیہ، آئی سلام بدے۔ آیا سلام دیگ، اولاً سلام دیگ، دومی جواب دیگ۔ سلام دیگ حکم چی؟ واجبیں، اے ہما حقیں کہ واجبیں و فرضیں یا کہ سنت مؤکدہ ایں؟ تو علماء جمہور، گشت علماء گشاں کہ سلام دیگ اے واجب نہ ایں، سنتے، بلے اش تاکید سک اتکا، سنتے تاکید سک اتکا۔ نی مثلاً اگر یکے سلام نہ دا، آیا گناہگار ایں؟ گناہگار نہ ایں، گناہگار نہ بی، بلے آیا آ چہ اے اجر محروم ایں، آ چہ اے بلاہیں ثواب محروم ایں، اے بلاہیں ثواب۔ چہ موسی نبی فرمائنت کہ ثواب یعنی معروف نیکیا ہچبر کم مہ سمجھے۔ ممکن ہے یکی نیکی تئی اللہ تعالی ہمیشی قبول کن در جنت با۔ تو اے بلاہیں اجر ثواب ایں، ایمان علامت ایں۔ چمو واسطہ نبی فرمائے سلام بدیے، تو سلام دیگ سنت مؤکدہ ایں۔ جواب دیگ چون ایں؟ جواب دیگ ضروری واجب ایں۔ جواب ضروری ایں۔ اگاں یکے ترا سلام دا تو آئی جواب ضروری ایں، تو ضرور آئیا جواب بدے، بگو وعلیکم السلام۔ ہمائی ڈول جواب بدے یا کہ شرترین بدے۔ اوشی السلام علیکم تو بگو وعلیکم السلام۔ اوشی السلام علیکم تو بگو وعلیکم السلام ورحمۃ اللہ، اشی اجر گیشتریں۔ وبرکاتہ، اشی اجر ہنگا گیشتریں۔ تو سلام جواب دیگ اے واجب و ضروری، اگر ندات گناہگار ایں، اگر جواب ندا گناہگار ایں۔ پرچی کہ شے مسلمان دلا کہ آ حیران بی کہ من ترا سلام دیگا، شی جواب من ندا۔ سمجھے نا؟ پریشان بی، حیران بی۔ اش بلکہ زہر ایں، دگہ دل توکا بازیں چیز کہتے۔ سلام دیگ جواب، جواب دیگ کستیں، اے واجب و ضروری ایں۔ تو سلام بازیں دگہ آداب ہستاں کہ آ ما بایدیں اشاں یاد بگریں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث بیان فرمائینتا و دیما ہوں حدیث کایاں کہ کسانیں مزنین سلام بداں، کسانیں مزنین سلام بداں۔ آ کہ کم آ جماعت سلام بدیا، آ گیشین ہما سلام بدیا۔ دگہ مسئلہ ہستیں، آیا جماعت نشتہ، مزنیں مردم نشتہ دیوانے یا کہ مسیتے، تو سلام دیے، آیا درو پتراں، سہ چار مردم پتری درو سلام بدیاں یا یکے سلام بسے؟ یکے بسے۔ سلام دیگ یکے درستاں چہ بسے۔ ہمے پیما جواب دیگ، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دیما حدیث کہتے، جواب دیگ ہم یکے فرض ادا بی، فرض درستانی سرا کپی ادا بی۔ اگر ہر یکے جواب دا بہتریں، بلے یکے اگر جواب دا دیوان تہا یا مسیت تہا، تو آہانی درستانی سرا گناہ کپی۔ اگر ایدگہ جواب نہ دا، گڑا آہانی سرا گناہ نیت، کس سرا گناہ نیت۔ یعنی آئی واجب ادا بی، درستانی واجب ادا بی۔ ہمے پیم برات و عزیز، سلام آداب ہمش کہ سلام درستاں چہ پیسر بی۔ اذا لقیتہ، ہر وقت ملے، پیسر چہ پیسر چہ سلام بدی۔ پیسرا دگہ گپ مہ گوش۔ انچو کہ مئے معاشرہ توکا بازیں پیسر چہ پیسر دگہ گپ گوشاں۔ سمجھے نا؟ لہتے مئے بلوچ انچو ملے چے حال ایں، جوڑ ئے، وش ئے، ڈڈ ئے۔ سمجھے نا؟ بجائے جوڑی ءَ پیسرا چی سلام بدے۔ انچو کہ عربان دو صباح الخیر، مساء الخیر وغیرہ، اے چیز ہستا، مرحبا۔ تو اے وتی جاگہ صحیح آں، بلے اولاً سلام، اولاً سلام دیا۔ بلے اگاں یکے سلام نہ دا، ترا گوشتے مرحبا یا مساء الخیر یا وش بات ئے، جوڑ بات ئے، تو اے جواب بدیے؟ نہ، جواب اے بدے۔ اے نہ کہ بعضی مردم گوشی بلکہ سلام نہ دا، جواب ہچ دیگی نہ، گپ کنگی نہ، نہ۔ بلکہ اے جواب دیگی، اے سنت یلہ کتا، اے سنت یلہ کتا۔ ہمے برات و عزیزاں، کفارانی حق نہیں کہ ما آہاں سلام بدیں، پرچہ حق المسلم علی المسلم، مسلمان سرا مسلمان۔ کفار و کافرانی حق نہیں کہ ما آہاں پیش سلام بدیں۔ اے حق اللہ نہ داتا۔ چہ اللہ دشمناں، اللہ دین دشمناں، نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاراں، اے دگہ پیغمبرانی سرا ایمان نیاراں۔ چہ واسطہ ما آہاں ابتدا مکنیں۔ بلے واجہ فرمائیں، اذا، وقتی کہ شمارا سلام دیاں اہل کتاب، اہل کتاب یہود و نصارا کفار، اے شمارا سلام بدیاں، گڑا شما چی جواب دیگیں؟ وعلیکم، وعلیکم۔ بس ہمیں جواب دیگیں شمارا، وعلیکم، بس ہمیں گوشگیں۔ بعضی علماء گوشی، اگر وعلیکم السلام تو گوشے ہم پرواہ نی، بلے ہما مردمے کہ ترا واقعی تو سمجھے کہ آئی ترا سلام علیکم گوشت۔ السلام گوشت، لفظ سلام، یعنی ترا گوشتے السلام علیکم۔ پرچی کہ یہودیاں نبی صلی اللہ علیہ وسلم زمانگا آہاں سلام نہ دا واجہ، لہتیا سلام دا، بلے لہتیا گوا السام علیکم، سام، سام معنی موت، یعنی نعوذ باللہ پیغمبر تو بے مرات ہے، تئی سرا ہلاکت با، تباہی بگا۔ چمو واسطہ واجہ فرمائنت کہ شاں وعلیکم السلام مگوشے، آ ترا موت دعا دیا تو سلامتی دعا نہ، بلکہ ہم بگو وعلیکم، شمئے سرا ہم ببا۔ اگاں آئی ءَ نیکی کتا، آئی سرا ببی، اگاں آئی ءَ بدی کتا ہم، ہمائی سرا بباتیں۔ تو وعلیکم ہم بگوشے۔ بل لہتے علماء گوشی، اگر تو اشک و پکا آئی ءَ گوشت سلام علیکم، یعنی ترا سلامے داتی، سامے نہ گوشت، دگہ گپے نہ گوشت، گڑا تو آئی ءِ کہ استیں جواب وعلیکم السلام ہم گوشت کنے، ہم گوشت کنے۔ تو اے آداباں سلام ءِ لہتے۔ ہمے پیم السلام علیکم، السلام علیکم، سلام علیکم، سلام، اے درو یعنی جائز ایں۔ اشاں سنت انشاءاللہ ادا بی، سنت درستاں چہ ادا بی۔ چے حال ایں؟ اشی سنت ادا بی؟ اشی سنت ادا نہ بی۔ جوڑی وش اتکے، اشی تو شک نیست ایں۔ بلے آ سنت اجر و ثواب آ ادا نہ با۔ ہمے پیما دستا چو کنگ سنت ادا بی؟ نہ بی۔ سنت ادا نہ بی۔ سمجھے نا؟ تو اگاں دستا چش کنے ہنچی جاگے گاڑی یا سوارے چیزے دستا چش کنے یا آرنے دیے، تو کم از کم آیا تو دل تو السلام علیکم بگوش، تاکہ سنت ادا بی۔ ہمے پیما جواب دیوک ہم جواب اشارہ بدن، بلے دلا ہم بگوشی وعلیکم السلام۔ گاڑی سوار یکے ترا سلام دا، تو آئی جوابا وعلیکم السلام دلا بگوش اور آئی جوابا ہم دستا اشارہ بکن تاکہ آ بسمجھی کہ ایشی واقعی منی جواب دا، یا کہ عرف عام ہارنے ہوں جنے پروانے ہمیں ہارنے جنے، سمجھے نا؟ تو ادا سلام آداب۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، السلام علی من عرفت ولم تعرف، سلام ہمائی سرا بدے تو زانے یا نہ زانے، زانے نہ زانے درستاں سلام بدے۔ بل مرچاں سلام ہاں پش کپتا صرف بدلے۔ پلانی من سلام داتا، سلام دیاں۔ پلانی سلام نہ دیگا، من سلام نہ دیانے۔ چو ما برات و عزیزاں، سلام ہر کسا پجاہ کارے یا نیارے، آئی سلام بدے۔ ہمے پہ برات و عزیزاں، دیم حق۔ اللہ نبی فرمان، وَإِذَا دَعَاكَ فَأَجِبْهُ۔ وقتی کہ ترا دعاک، دعوتی دا، گڑا آئی جواب بدے، یعنی دعوت قبول بکن۔ دومی حق مسلمانے۔ وقتی دعوتی دا، دعوت جواب بدے، یعنی آئی دعوت قبول بکن۔ اے کجا دعوت ہے؟ درستیں دعوت، اگر مسلمان یا ترا دعوت دا، ورگی ہے، تو مہمانی ہے، تو آئی دعوت قبول بکن، اے مسلمان حق ہے۔ بلے عام دعوت قبول کنگ، اے علماء گوشن کہ مستحب ہے، یعنی واجب نہیں۔ الا یک دعوتے کہ آئی علماء گوشن کہ آئی قبول کنگ واجب ہے۔ اگرچہ اختلاف ہے، بلے واجب ہے۔ آ کجام ہے؟ آ سیر دعوت ہے۔ سیر دعوت ہے، آ ترا دعوت رسے، تو آئی جواب دیگ، یعنی آئی قبول کنگ و آئی روگ، اے چی واجب ہے۔ اے واجب ہے، اگر نشتے گناہگار بے۔ پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث ہستاں کہ ہر کسا کہ دعوت نہ، فقد عصى الله ورسوله، آئی اللہ نافرمانی کو، اللہ نافرمانی کو۔ تو اے مسلمان یک دومی حق ہے۔ الا ہما دعوت کہ تو زانے اودا گناہ بیگائیں، یا کہ حرام مالا دعوت کتا، واجہ پسے دوزتا اتکا دعوت دیگائیں ترا، سمجھے نا؟ حرام مال تو زانے، گڑا ایشی دعوت دیگ ضروری نہیں، بلکہ روگ ہوں شر نہیں۔ ہمے پیما اگاں سیر ہنچیں کہ اودا فحاشی وغیرہ ہستیں، منکرات ہستیں، اللہ نافرمانی ہا، اے وڑیں دعوت دیگ جواب کہ ہستیں قبول کنگ، اے ضروری نہیں اور روگ ہم صحیح نہیں، الا ہما مردم کہ ازاں کہ اودا من نصیحت کناں، مردم سمجھاں، واز نصیحت واسطہ روتیں، اشتو کا انشاءاللہ حرج نیستیں۔ ادا، وإذا دعاك فأجبه، وقت دعوت دا، آئی دعوت قبول بکن، اے دومی حق ہے۔ وإذا استنصحك فانصحه۔ سیمی حق واجہ فرمائی حدیث تا، وقتی کہ ترا نصیحت لوٹے، گڑا تئی سرا اے حق ہے کہ تو آئی نصیحت بکن۔ یعنی نصیحت معنی ہمشی کہ آئی عام نصیحت لوٹے یا مشورہ چتو لوٹے۔ اے مسلمان حق ہے کہ دومی مسلمان صحیح مشورہ بدا۔ انی ابرات واجہ یاد، تئی سرا مشورہ گے، من گاڑی زیرگی، تو آیا صحیح مشورہ بدے۔ یا کہ منا فلان جاگہ وتی چکے گپ برگی، فلان مردم کرا تو چے گوشے بارا، تو اگر تو غش کو گناہگار ہے، اگر تو زان کہ ایشی واسطہ مناسب نہیں، بلے تو ہمائی ریا کو، آ مردم ریا کو، تو وہ بلی سمجھے نا، ایشی زیری، تو اے غش ہے، غش معنی اے دھوکہ ہے، تو اے جائز نہیں۔ وقتی کہ تو زانے، اگر شریں چیزے، آئی شریا بگوش۔ اگر خرابیں، آئی اے جاگہ سیر و سام یا تجارت یا شخصے گوں گوشی پلانی گوں من نندہ سوداگری کناں، تجارت کناں، ترا مشورہ گرگائیں۔ تو اگر زانے کہ صحیح مردمے نہ، یہ سما ڈولا بگوش کہ منی دلا اے شریں مردمے نہ، ترا دا نقصان ہے۔ گاڑی زیرگ مشورہ کو، یعنی صحیح مشورہ دیگ، اے مسلمان حق ہیں، اے مسلمان حق ہیں کہ آئی تو صحیح مشورہ بدے۔ اگر نزانے بگو من نزاناں، اے نہیں کہ نزانے وسر چہ وت نیمگا انچو مشورہ دیانے، آ پدا ہمیں غلطیں مشورہ عمل کا، اے ہوں غشی، اے ہوں غشی و دھوکہ۔ اگر نزانے گڑا بگو من نزاناں۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم سیمی حق بیان فرمائیں، وإذا استنصحك فانصحه وإذا عطس فحمد الله فشمته۔ چارمی حق ہمشی برات و عزیزاں، وقتے کہ آئیا چشگے جا الحمدللہ گوشت، گڑا آئیا تو نیکیں دعا بدے، بگو یرحمک اللہ۔ اے حق مسلمان ہے۔ اے حق ہنچیں حق براتاں کہ اگر شما وتی ماحول سر عمل بکنے، آ ماحول وشیں ماحولے بی۔ بلے اے حق وقتے یلہ کنے، آ ماحول بگڑی تروت ہے۔ اذا عطس، وقتے کہ آ چشگ جا، الحمدللہ۔ چشگ جا مردم الحمدللہ باید بگوشی آ چشوک۔ بعضی برات ہستاں کہ آ الحمدللہ ہچ نہ گوشاں اصلاً۔ چشنت رواں ہنچو ہلاس۔ حالانکہ یک نعمتے تئی سرا اللہ تعالی کنگائیں۔ یکی ہمشی کہ ما جراثیم وغیرہ ہرچی کہ دماغ توکا ہستاں، آ ہمش ذریعہ درکایاں۔ دومی علماء گوشاں کہ ہمیں زاننت اے چیزا بارہ، آ گوشاں چشگ یک زلزلہ یک قسمے۔ مردم ہوش برے برے روتے۔ تو وقت ہوش پدا آت بگو الحمدللہ، الحمدللہ، اللہ شکرا بگر۔ تو آ کہ اش کنتے آ بگوشی یرحمک اللہ، اللہ تئی سرا رحم بکنات، اللہ تئی سرا رحم بکنا، اے حق ہیں آئیے، تو اے حقا بایدیں ادا بکن۔ اگر یکے الحمدللہ نہ گوشت، گڑا ترا گوشگی یرحمک اللہ؟ گوشگی نہیں۔ گڑا گوشگی نہیں، پرچے اے حق آئیے وت ضائع کو، وت دستا گوں وت۔ آئیے اللہ شکر نہ گے، آئیے الحمدللہ نہ گوش، تو ہم آئیے یرحمک اللہ مگوش، ہنچو کہ دگہ حدیثاں ہستیں۔ تو یکی گوشی الحمدللہ، اور دومی گوشی آ، دومی برات اشکنتے گوشی یرحمک اللہ، آ پدا آئی جواب بدن کہ یہدیکم اللہ ویصلح بالکم، اللہ تعالی ہدایت بدن وتی کاراں شر بکناتے۔ تو اے ہنچو کہ حدیثانی توکا روایت ہستیں۔ تو اے حق مسلمانانی، یکی دومی سرا اے حق ہیں۔ وإذا مرض فعده، وقتی بیمار بی، بیمار پرسی بکن، اے پنچمی حق ہے۔ وقتی بیمار بی مسلمان، برات، ہمساہگ، سیاد، وارث، ہر مسلمان تو زانے کہ تو اود شت کنے، آ تئی سرا اے حق براتے کہ تو آئیے کہ ہستے بیمار پرسیا بکن، بیمار آئی حالا بگر، آئیا برو بچارے، آئی جست بکن۔ بلے مرچی چون ہے، مرچی ہمسائے بیمار بی، وفات بی، آخری ما صحیح بی، نرویں، ہچ جست پرس نیست، اے چیز یلا بیتا۔ حالانکہ ایشی بلاہیں اجر ثواب ہے۔ اللہ نبی فرمائیں، وقتی کہ تو مسلمان برات جستا روے، پرسا روے، آئی بیماری چارگا روے، گڑا تو بزاں کہ تو جنت میوگاں ورگا ئے۔ ہمیں پہ واجہ فرمائیں کہ آ وقت صحبہ روتے، تاں بیگاہ آئی واسطہ 70,000 فرشتہ آئی واسطہ دعا کنا مغفرت ہے۔ چچکہ بلاہیں اجر ثواب ہے، بلے اے چیزا ما بعضی مردم غافل ہے۔ وقتی بیمار بی، آئی بیمار پرسیا بکا، اے حق ہے۔ تو بیمار پرسی اودا ہوں آداباں تو روے، تو اودا ہوں اے چیز خیال کنا لوٹی کہ بعضی رو بجائے بیمار پرسیا گنتے دلاپ کن۔ سمجھے نا؟ آ بیمار بیچارہ گوشی، اوہو، تو ہلاس ہے، اے بیماری پلانیا گپتا، مرتا۔ سمجھے نا؟ تو اے ہم دلا چہ ہلاس بی چمدا۔ چو نہیں، بیمار روے، آئی تسلی بدے۔ لا بأس طهور ان شاء اللہ۔ ہمیں لفظ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگا۔ آئیا ایسا، آئی دعا بکن، دم بکن، آئیا دم بکن۔ ربنا اذهب الباس واشف انت الشافي لا شفاء الا شفاء۔ و اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ یعنی آئیا نیکیں دعا بدے، آئیا تسلی بدے۔ اگاں تو زانے کہ آ وش بی تئی قرآن وانگا، آئی قرآن بوان، بلی دل اشکان، بلی سارت تری سکون بی۔ او ہمیں پہ بیمار چارگ آداب ہے کہ ہمشے کہ یعنی دیر اودا منندے بعد مردم۔ الا ہما بیمار کہ تو زانے تئی نندگا چہ گیا باز وش یاں نشت کنے۔ بلے چو مبی کہ اودا روے تاکہ ہما عشاء بعد شتا وپسگا تاکہ مہلوک واب گپتا درو کوچنڈگا واجہ انگا پاد نیے۔ چو نا۔ اے ڈولا بیمار گنتے کہ استیں آئیا پریشان بی۔ بیمار ہمینچو مختصر اندازی برو تاکہ بیمار ہم، بعضی بیمار استاں ایوکی وش بیاں۔ بعضی بیمار ایوکو تسلی تر باں۔ سمجھے نا؟ تو اے نہ کہ تو اودے نندے ہبر کنے، ہبر کنے تو آئی سر گنتے درد کن۔ تو اے بیماری ہے چارگے آداب برات و عزیزاں۔ وإذا مرض فعده وإذا مات فاتبعه۔ وقتی کہ مسلمان وفات بی، آخری یک حق ہمشیں کہ فاتبعه، یعنی آئی جنازہ برو۔ جنازہ روگ اے فرض ہے، فرض کفایہ۔ فرض کفایہ معنی ہمشیں کہ اگر لہتے مسلمان جنازہ ون، اے دگہ مسلمان گناہگار نہ باں، بلے بلاہیں اجر جو ثواب ہے۔ اللہ نبی فرمائیں کہ اگر مسلمان جنازہ کہ تو روے، آئی جنازہ روگا ترا یک قیراط ثواب رسی۔ قیراط یعنی نبی صلی اللہ علیہ وسلم آئی مثال دا کہ یک مزنیں کوہ برابرا، مزنیں کوہ برابرا ترا اجر و ثواب رسی۔ اگاں تو جنازہ ونت و قبر کنگا آئی موجود بیتا دفنا، تو آئی دو قیراط ثواب ہیں، یعنی دو مزنیں کوہ برابرا اجر و ثواب ہیں۔ یہ بلائیں ثواب ہیں اور حق ہم مسلمان ہے، بلے یہ حق، یہ فرض کفایہ، یعنی لہتے مسلمان اگر جنازہ ونت تو درستانی سرا آ جنازہ کہ استیں کپیت، یعنی آنی سرا واجب خلاص بی، ادا بی۔ تو اے چیزیں حقاں اے حدیث توکا بیان بیتا۔ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ جزاکم اللہ خیر۔